አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ አርኩዚት ገደር ኳርቲ ቪሄጃይ ሲና ሞይዞሌ ጠብዛችን ለይ ኸብራቹ ነቀርብ ለኾና ኸብራይ ሶባሁም ነሲም መሐመድ ኑሪን ደኝ መጥቄ ደም ቢም ሁስኒ ኸብራች ሐረር ሁስኒ ሕርጊ ጋር ኮተል ፋስራ 5 አመት ዚዲላ ጋ ዘማን ለም ሽሽቲ ንቁጣ ሐረት ቢሊየን ብር አሰበታ ሐረር ሁስኒ ሕርጊ ጋር ዘሚ ሐረው 6 ታይን ዶር አሐታኝ አመት ኮታኝ ኡርፊ መጅሊስ ሶበም ኮተል ፋስራ 5 በጀት አመት ዚዲላ ጋ ኪማሎት ለይኹንዛል ሽሽቲ ንቁጣ ሐረት ቢሊየን ብሩም አሰበታ በጀት አቡ ረዞ ሕርጊ ጋር ዞሌ ዘቀረቡ ሑስኒ ዞ መሐለቅዋ ኢክትሳድ የቢሮ ሒጋኝ መስኡል ጌሲ አብዱል ባሲጥ አቡበከር ኮተል ፋስራ 5 ዚድላ ጋ ዘመለ ይኹንዛን ውስጡ ብወት 1 ቢሊዮን 6 በቅላ 61 ሚሊዮን ዛሕጠኝ በቅላ 5 ኣልፋ ሱት በቅላዋ ኩያ 6 ብር ኣዞክሶም ፌደራል ሕኩማ ግርጋረቤም 1 ቢሊዮን 6 በቅላ 70 ኮት ሚሊዮን ሳቲ በቅላ 60 ሱት ኣልፋ 6 በቅላ 60 ብር ቃጬ ሄግር ጋረሌም 40 ሚሊዮን 9 በቅላ 69 አልፋዋ ሽሽቲ በቅላ 45 ብር ቻናል አህድ በርናሚጅ ለ አህድ በቅላ 97 ሚሊዮን ሐረት በቅላ 61 አልፋዋ ኮት በቅላ 79 ብር አዘኩ ሶም አዱኛ ባንክ ዩአይዲፒ በዚት ረኸባ በቅላ 30 ኮት ሚሊዮን 61 አልፋዋ ሐረት ብር ድሙም ዞቤም ሽሽቲ ቢሊዮን ሐረት በቅላ 5 ሚሊዮን አህድ በቅላ 5 አልፋዋ ሐረት ብር ይኹን ይኩታ ማቀረባ ጠብዛያ በጀት ቤም በቅላ ቤ 50 አህድ ይኹንዛል ካፒታል ፕሮጀክት ለ ይኹንዛል ዝኻነሳ በቅላ ቤ 40 ዘሕጠኝ ዞ ኡርፊ በጀት ለሚውላል ዚቀረባ በጀት አቡረ ላይ ቤም ዚት ሒራረገ ሕርጊ ጋርዞ በጀሶ ካፒታል ፕሮጀክት ላይ ቤም ዛይድ መኽነዞ ኡመሶ ተናፋይ አይሳሉ ፕሮጀክት ያቹ መክመልም ዛሉ ቁጭነቱ ያርዛል መኽነዞ ቤም ኔሮ ተዲላጋች ለ በጀት ይሰጥ ይኩታም የትፌር ካሉም ባዩ በጀት አቡረዞም ሄርጊ ጋርዞ ዛይድ ጠበቤም አሰበታ ሐረር ሁስኒ ሄርጊ ጋር ሐረር አሲማ ሐጂስ መተው ቀርቲ ፕላኑም አሰበታ መተው ቀርቲ ፕላንዞ አሲማ ኩል ህቁፍ ለቆትሌም ፋይዳ ሐዛላነቱ ምንታዚት ቀኔው መበንቲዞ ይትኸተል ዛልኩት በይቀርባል ሜገል ዝነራ ሐረሪ አሲማ ወቃሮቲያ ፕላን ኢባሮት የተሰጥባ ወቅቲ መትቦረ ዞቤዋ አሲማ ዜዋ ሁስኒዞ ወቅቲያ ሐለቱ ዙርዙርቤ ባህስላይቤ መሸሐምቤ ተኸታይ 10 አመታት ኺድማ ይስጦዛል ሐጂስ አሲማ ዊቃሮት ፕላን ጠባይቲ አትኸሽ መኽነዞቤ ጠብዛያ መኽነዞ ምርዋቅዞ ዘቀረቡ ጌሲ አዩብ አህመድ ገለጡ ሐረር አሲማ ለቆትዋ ኔሮት ወክቲያዋ ተኸታይ ባድዜ ኔሮት አቡራ ጂሃ መትኸተልበም ይትገለጥ ባዛልዋ ይትኤቀት ባዛል ዊቃሮቲያ ፕላን ፌደራል ሁኩመቤ ዚወጣ አሲማ ፕላን ዊቃሮት ምርዋቅ ፕላን ዛት ጠብቲ ዚትኤቀዳ መቅናና ቲያችባ ዚትዋሃባ ሐለትበም ሐጂስ ቃኑን ሚህቃፍ ይሰብትኩ ሞሻ አትኸሽ መኽነዞ ይደብልዛል ዝኻነነት ጌሲ አዩበቀ ነው ውቃሮቲያ ፕላንዞ ሐረር አሲማ ሌቆት ጥራሞት ደረጃ መሌቀሌ ሐረር አሲማዋ ደርጋ ወረዳ ጭንቂው ዋሪነት ቤ ይትፈታሕዛል ኩሉዞም መሰመሰቤ ኔሮ ተናፋኢ ያኝዛል ዲነት ጌይ ዳይ ሐዋዝያ ሲያሳ ደቺ ተናፍኦት አሳስየ ኔሮት መወሰላት ሽርትያችዋ ዚት ሪያህዱ ከታረቢዛሉ ጭንቅያች ዚት ቁራኝ ሐለት ቤ መፍታህ ሌህ የትፊርኪዛል ላቂ ፋይደዛላ መኽንዞ ፕላንዞ አትኸሽ ነሶ የብራርኒዛል ምርዋቅዞ ፈስሊ የቀናል ዚቀረባ ምርዋቅዞ ይነክሳል ቤ ሐረር ሁስኒ ሄርጊ ጋር ምርዋቅያ ፕላንዞ ባህ ዚት ሊያሃ ሀዱዋ አቤጆት ይኸሽሳሉ ሓጃች ላይ ቤም ሀተፋ ሉይቤም ዩቃሮትያ ፕላንዞ አትኬም ሊዋ ወክቲያ መኽንዞ ሄርጊ ጋርዞ አግቡራች ቤ ሀፍፓያ ዊቃሮቲያ ፕላንዞ ሁስኒዞ ቤ ዚት ዋሃባ ኔሮት መዝጋጋህ ሌ ይነፍዛነትዋ አሳስያ ኔሮት ዲላጋቹ መዝጋጋህ ገረድሌም ላቂ ፋይዳ ዛላነቱም ሀፋያ ሄርጊ ጋርዞ ሐረር አሲማ ዊቃሮቲያ ፕላን ተኸታይ 10 አመታች ሌ መዌሰሌ ጠብዛያ ምርዋቅ ዛይድ ጠበቤ ሰበታ ሐረር ሁስኒ ሄርጊ ጋር መጅሊስ ዚት ላዩ መንሲባቹ አዘኩሶም ሙርቲያቹ ሁልፍ ሞሸቤም አከመላ ሐረር ሁስኒ ሄርጊ ጋር ኮት አያማች ሌ የሚህረዩ ዚናራ 6 ታይን ዶር አሐታኝ አመት ኮታኝ ኡርፊ መጅሊሶ ዚት ላዩ ሙርቲያቹ ሁልፍ ሞሸቤዋ መንሲባቹ መስጠቤም ታ ዘከመሌው ዚት ላዩ ሐጃቹ ማህተፍ ሙርቲ ሁልፍ አይሳል ቀላህዛይ ሄርጊ ጋር ዞ መጅሊስ መጣለልቲ ዞቤም ረኢሶ ቤ ዚ ቀረቡ ሐረር ሁስኒ ዘጋህ መትራኸብቲ ኤጀንሲ ዚድላጋህ ቦርድ አግቡራቹም አሰበታ የአሳስ ቤም ጌሲ አብዱልጀባር መሐመድ ቦርድ ዞ ሳምቲ ጌሲ ኢልያስ አብዱራህማን ከታቢ ጌሲ ጥላሁን ዋደራ አግቡር ጌሲ ደሊላ ዩሱፍ አግቡር ጌሲ አብዱልባሲጥ አቡበከር አግቡር ጌሲ ሄኖክ ሙሉነህ አግቡር ጌሲ ነቢል ዩሱፍ አግቡር ጌሲ ጀማል አባገሮ አግቡር መኽነቤም ሄርጊ ጋርዞም መንሲብ ሰጣ ዲባየቤም ሁስኒዞ ሐካማች አትሄዳደሩት መጅሊስ አግቡራችም መንሲብ ተሰጠዩ ጌሲ ሐምዲ ሰላሐዲን ጌሲ አብዱልሐኪም ኡመር ጌሲ ሸሪፍ ሙሜ ጌሲ ማሩፍ አብዲ ሁስኒዞ ሐካማች አትሄዳደሩት ሶሰም አግቡሩም ኻኑ
حرر حسني رئيس كيسي أوردين بدري هجاني رئيسيت جيستي مصر عبدالله حسني زو حلقيقار أفايدي جيسي سلطان عبدالسلامة حسني زو على إلاكي إيمالو تاجوريك إشارة أنكل مبكر إشوت مهريرام أمهارو إشوت مهريرا زو زيت مهريو تاينا مويبه زيت كمالا حسني زو حلقيقار سيدستاين دورا حتاني متكوت تاين أرفي سوسم زو متكمل زو تخيطة لماندا حسني زو به آوا بادرا الدنيا هكوف ستيريا موادكر شرتبيم زال حجيس كيرا يليت وزال شرتبه زيت مهارة زخانة سام وريك إشارة شوت مهري رزوت أبزاشو حرار حسني آسيما نيروت كونستراكشن بيروه حسني زو حراشنت بيروه داي بي مخنزو مقاليم تفرقا إشارة زينا جيل زينا لي الزال مهر قوت بيم باتوكوف درجة بي يت مهار زال حرات تاين دور وريك إشارة شوت مهري راوي نكزال بيم هوجي موي بيم انكر مبقل إشوت مهري رامتا مهارا هوجي موي بي زيت مهارا انكر مبقل إشوت مهري رابيم حسني زو حرقيقار أكبورات زيت لايو سيكتر مهرقار إمروتا چوه دلاجاج تساجيه مخنزيو دلا قدب الزينا ألم قمتشو قباتي زي قنال كيم بعد كوف خبر اسينا كفون زيت مجاج نسا بريزيدنت سهل ورك زوري سلامو مت كيرحله تاسيسات امسو متلمت زال بينوتم امدو علي خبر بين بعد مت خاطر تي اغروجا امري مسؤول وا وقت سمتي كوماند بوست ات اوني ميجر جنرال تسفاي ايالي بي زيت اكدا لاغي اغروجا امرتو سمتي قماجو زت خاطتا ايتوبيا لوخ مغاد جنوب ارتبو صوماليا بايدوام بو يوايت مساسل زالو بعد كوف خبر اسينا وس عبد الرحمن يتحتل زاكت بيتقرب يهوت سلام واه قدراجو همتي قبليه دين تاسيسات اقياجو همت لمت زال بينت افيدري بريزيدنت سهل ورق زودي قالتو ايتوبيا دين تاسيسات سوسم اسرحرتان اورفي دي بلان زوم اميهرا بريزيدنت زي ولفسايا كوت امتاجلي زيدين زخانا امت واه دين اواج زال بوبي اه زوبي زاريو كرسي طبيق نت بي هي تي قبزل التام بايو ايتوبيا بمزلت لمداها كنت بي كرسي طبيق نت هي تري بي مخن زوبي دين تاسيسات مدنياج بي انسانيا هي تلابسكوت مونيا هي تخيسانتوم قالتو سلام وزير بنالف اندالم غرب جتلي ايتوبيا كوزال بقلبي زحتنا زحتن يخون زال امت زاله مخنزيبي سلام منبرتزو دين تاسيسات دوري لاك انتام بايو دين تاسيسات دين سبب به يتقيقل زالو خلافاتو حفتزيو دين زال خانبي سلط عمر خبل انتا زايو وزير زو يوه مفتاح لي محمد لقية خشالو بايو بجتمت سوبي سو سمزو ديلاغ كمالو تيكسوم وديت واه فايناس تنافوت هي كاموت شرتبي سو سمزو بي هي قرب زانتم يتقبل بعد ما تخاطرته تاخ رمضته مسؤول وقتها أمنه كوماند بوست أت أمنه ميجر جنرال تسفايه أيالو بيهزت إكده لكي أقرو جزوه إمروتوا أمنك آماتو زد خاطته إثيوبيا اللوخانيا مغاد جنوب إرتبو سوماليا بايدوا بوو مغاد زوه بايدوا زيكور رسا سيكتر زوه ششته لميه إمري برقادل جنرال زودو ستارجيوا سيكتر زوه لكي در رياج بي تاك إبالوتم تميهار ليو لوخانيا مغاد زوه شرط زوزات سلاموا أمني خنتيوه يكسوم منفررنيا كله كف كشكشتي هناك سالبي سيكتر زوه لميه امري مغلطيم ساتو مغاد زوه قلحتي بي جنوب ارتبو صوماليا متحدة درتوا امنيك اماج با شرطي زوزات سلاموا امني خنتيو ليبيم انفرنياه متمسليه يتميه هرزالي غازبي دايبي مدلق ليم هرقيه متميه هرزوم افيدري متخاطر تيوزير داي حوازي تقاطروت ديروت صفحة بي زرخم ليو معلومات يكنال ايتوبيا غدور امتاجلي تليت ازات قال حزاتي احد تشاينا بوليسي هدف سيوم زسبتي مخنزيوم قاجي حاج وزير اتيوقا وزير تشكتك ابليم با صدر ملس علم وقتيا دبلوماسيا حاجاج بحثت لهدبي ايتوبيا به اسبلبلات الدنيا زين حفسلاج به يتخلق زالو دبلوماسيا حاجاج لبيم يت حساس به لو منتا زايو يساتي تشاينا بي تايوان حاجه به يتخلقو خرخربي بيجوت بي تتخطات لبي مخنزيوم منتا زي غلطو اخو وقت بيم ايتوبيا احد تشاينا لي بوليسي زولي اور هدف حالي زايو زخانسا بوليس زوم ايتيوبيا اكبر زخانتي بيوزيت اون حكومه وا افريكا هدايت بيمهيت ايكت زانت منتا زيكلطو امريكا اف اي دي نانسي بيلونسين تشاينا احمد فيرارزي كميتك به محدق به كم تايوان مليت زيو تختلما تشاينا تايوان هاجلاي بي لاقي خرخراو مغوفزوم يتاوقال
ارومی حسن به زیت کمیله بجت آمد به با کلاس بینا سوت بیلین بر ربلای کابیتال زد سیجلوه با وچلی اینوستمنتی روح سهم ماست ازو هیگانی رئیس منصب به حسن زو آسیماج کلاس ترعت آونی که سیاد سوارگاه گلتو بجت آمد سو به با کلاس بینا سوت نکته سوت بیلین بر کابیتال زد سیجلو ششتال فاوا همیست با کلاس تسرا ششتیه با وچل اینوستمنت روح سهم منصب زیوم گیسی عد سوارگاه گلتو حسن زو به زیت کمیله بجت آمد به زیت آنیه اینوستمنتی تکوت مسورزوم کیکلو با وایسو زیت ساعت به کتر راچ ما بینه به مانفکتورینگ به هزیت و هوا حراشنت امارت متوینتی کنستراکشن هتل و توریسم مادین و بن نیروت سیت رخ بوزانتوم گلتو دیت سجلیف اینوستمنت تکو تستو به کیم باواچ هلوف سایو هرسی هدراج مواش هدراج و انترپرایزاج تصادو تلاکی مخنزو که گلو باواچ سو هزیت سادو به اینوستمنت کتاراچ به همیستی بکلاو ساسا هرت الفیه مدنیاج واری به و وقتی نت به دلاغ نصیب مخلق ایفر کزاراچ انتایوم بایو اور کو زید قدر کو حرر تی وی ہے جے سینہ موی زولیت ابزاشن لے خبراتو بے زخنہ کملانا خبراتو می قد بیا قچ بہ قلحزہ کو انسی محمد نوری نرخو زی کرو حرر تی وی تبتہ سینہ بہ مسا خیر قلحتی